اسان کي خوار ۽ بدنام ڪيو آهي نه، ان جي عيوض توهان کي موت ڏجي، موت! پر مان پنهنجي ڀاء جي خوشين جي عيوض توهان جون سموريون غلطيون درگذر ڪري ڇڏيون. ادا، تنهنجي ملڪيت ڏسي اسين انڌا ٿي وياسين. سوچيوسين اها دوري ڦٻي ته اسان جي زندگي سنورجي ويندي. جيڪڏهن توهان کي ايڏي بک هئي نه ته پوء سڌي ڳالهه ڪيو ها ته اسان ڇوريء جا پئسا وٺنداسين ته اهي 10 20 لک توهان جي ٻوٿ ۾ هڻان ها. پوء هينئر ئي کڻي ڏيو ڀلا. ڇا چئي؟ ٻڌاء ته ڇا چئي؟ ڪجهه نه ادا ڪجهه نه. خبر پٿئي ته اهو موهه اجايا هل ڪندو آ. توهان هن جي ڳالهين تي ڪن ئي نه ڏيو. ايترو نماڻو هي به ڪونهي. اندر ۾ ابليس لڪايو ٿو وتي. اهو ته هر ڪنهن جي اندر ۾ هوندو آ. ان کان بچيل ته ڪو ڪو هوندو. بس ڙي بس. ايترو سياڻو نه ٿي. اهو ٻڌاء ته مولاداد جو نڪاح ڪڏهن وجهان؟ نڪاح؟ اهو نڪاح ته اديء جو. بس حمزه بس، تون پنهنجو اهو وات بند رک. ادا اربيلي توهان جي آهي، توهان جي جڏهن دل چئي اربيلي ۽ مولاداد جو نڪاح ڪري وٺو، پر جي ڪجهه ڏينهن جي مهلت ڏيندؤ ته. نه! هاڻي توهان مهلت جو وقت کائي چڪا آهيو. ٻن ڏينهن جي اندر نڪاح ٿيندو. پنهنجي ڇوريء کي ٻڌائي ڇڏجو. هاڻي غلطيء جي ڪا به گنجائش ناهي. توهان مان جيڪڏهن ڪنهن به ننڍڙي مان ننڍڙي غلطي ڪئي نه. ان کي سيني واري سڌي بندوق هڻندس. ڪنهن وقت به جانو شير خان کي وٺي اچي هت پهچندو. اڪبر، تون اهو نه سوچ ته ڪو تون شير خان کان وڏو طاقتور آهين. بابا سائين، توهان جي دعا کپي، باقي چوڙيون اسان جي هٿن ۾ ناهن پاتل. جي آيو ته سينو پروڻ ڪري ڇڏينداسينس. اڪبر، تون ۽ پريل شير خان کي روڪي ڪونه سگهندؤ. ان ڪري دوسو ۽ ڪمال کي به ساڻ ورتيون وڃو. ۽ ها، ڪجهه ٻين همراهن جي ضرورت پوي ته انهن جو به بندوبست ڪري وٺجان. جي بابا سائين، سڀاڻي همراهن جي هتي لائين ڏسندؤ. ڳوٺ ٻاهران ائين سنوار کڙي ڪري ڇڏيندس. صرف هتي ويهي شير خان جو انتظار نه ڪجان. ڪجهه همراهه شير خان جي تاڙ ۾ به ڇڏي ڏجان. همراهه ڇا بابا سائين، مان پاڻ به ان جي تاڙ ۾ آهيان. جيئن ئي شير خان جي پڪي ٺڪاڻي جي خبر پئي نه، ان جي مٿان وڃي حملو ڪنداسين. شير خان ٻاهر جو دشمن آ، ان کي اسان ڪڏهن به ختم ڪري سگهون ٿا. سڀ کان پهرين مون کي گهر جي دشمن جانوء جو لاش گهرجي. بابا سائين جانو به ته شير خان سان گڏ آهي. جانو هلڻ کان هلاڪ آهي. اهو رات ڏينهن شير خان سان جهنگ ۾ رهي ڪونه سگهندو. ۽ جانو؟ جانو پنهنجي رهڻ جو ڪنهن الڳ جاء تي بندوبست ڪندو. جتي جتي به جانوء جي واسطي وارا آهن، اتي وڃي جاچ ڪيو. اڪبر هاڻي جي جانو سامهون رخ تي چڙهئي ته گهٽ نه ڪجانس، ڪڙڪي پئجوس، سڌيون سيني ۾ گوليون هڻجانس. مون کي جانو نه، هن جي لاش جي ضرورت آ، لاش جي! بابا سائين، جانوء جي لاش ڏسڻ لاء توهان وڌيڪ ماندا آهيو. ڇا ڳالهه آ؟ پنهنجي ڪم سان ڪم رک اڪبر! جانوء جي پويان ڏينهن رات هڪ ڪري ڇڏ. سئوٽ، اڃا به جيڪڏهن ماٺ رهياسين نه ته پوء لعنت آهي اسان جي زندگيء تي. وليداد وارن جا ڏنل ڏنڀ صرف تنهنجي جسم مٿان نه پر منهنجي دل به انهن جي زخمن سان چور چور آهي. منهنجي دل کي سڪون تڏهن ملندو جڏهن مان مولا داد ۽ ولي داد جو جسم گولن سان پرور ڪري ڇڏيندس. ولي داد جهڙي حيوان جي سيني ۾ گولي لاهڻ ان لاء آسان موت هوندو. ولي داد جهڙي پٿر دل کي مارڻ کان پهريان ان کي احساس ڏيارڻ ضروري آهي. سوٽ، تنهنجي اها مرضي آهي ته اسان کي ولي داد کان پهريان مولا داد جي سيني ۾ ڇرو لاهڻو پوندو. جيڪڏهن اسان ولي داد جي پوري آڪهه به ختم ڪنداسين نه، پوء به ان حيوان مٿان ڪو فرق ئي نه پوندو. انهيء ڪري ته مان چوان ٿو. سڀ کان پهريان ولي داد جو ڪم تمام ڪيو. ڪجهه به ڪرڻ کان پهريان اهو ذهن ۾ رکو ته ڪٿي پوليس اسان جي پويان نه پئجي وڃي. ولي داد جي خون جو الزام مان پنهنجي سر مٿان کڻندس. تون پريشان نه ٿي. هن وقت توسان اسان گڏ به نه هجون نه. جيڪڏهن تون وڃي اڪيلي سر ولي داد جو خون ڪندين نه، تڏهن به ڪيس اسان مٿان ئي ٿيندو يار. ۽ مان نه چاهيندس ته ظالمن جي رت سان پنهنجا هي هٿ رڱيون ۽ پنهنجو ئي گهر برباد ڪيون. اڄ تائين اسان جي اها ئي سوچ ولي داد کي هٿي ٿي ڏئي سوٽ. اسان درگذر ڪندا رهون ٿا ۽ ولي داد ولي داد وارا سمجهن ٿا ته اسان بزدل آهيون. هاڻي جيڪڏهن گهر تباهه ٿئي نه ته ٿيڻ ڏي سوٽ، پر پنهنجا پير هاڻي پوئتي ڪو نه هٽائينداسين. اهو ئي ته مان چوان ٿو رستم، پوليس مان جان ڇڏائي ويندو. جيڪڏهن وليداس زنده رهيو نه ته عزت سان رهڻ ڪونه ڏيندو. سڀ ڪم هڪ پاسي ڪري پهريان هن مست اٺ جو بلو ڪرڻو پوندو، نه ته بيگناهه اهو سڀني کي لتاڙيندو رهندو. ٺيڪ آ جبل، جيئن سڀن جي صلاح، وڄايون ٿا ڌمال، پوء کٽ کٽائي شاهه. چري ڇا ٿو دوڌڙ ۾ ٿو ترڪي، هتي گپ آهي ڇا؟ ير انڌن کي ڪنهن جي اوطاق تي وٺي نه وڃجي. بيهه بيهه هتي بابا بيهه. آخري چڪر وري به سوچ، هلون ته ٿا گهور جي لاء، ائين نه ٿئي جو پادر کائي واپس موٽون. اڙي بابا، تون جيڪڏهن سولي وائي ڪڍندين نه ته سڻائي ٿيندي، پر جنهن به ڪم سان نڪرون ٿا نه، اڳ ۾ ئي تنهنجو ڪروڌ شروع ٿي ٿو وڃي. پوء ظاهر آ، ڪم ڪونه ٿيندو، پادر لڳندا، اچ ته واپس موٽون. بيهه بابا بيهه، جنهن طرف هلون ٿا نه، اتي اڌو اڌ چانس آ. پادر لڳن يا بچي وڃون. پر جي واپس هلين نه ته سورهانا پڪ سمجهه ته پادر لڳن ئي لڳن. اها ته خبر اٿئي نه ته امان توکي بخش ڪندي نه مون کي بخش ڪندي. بابا خير وٺڻ لاء هلان ته پيو پر ڊيڄارين ته تون ٿو نه. اوبا مون ته ائين ئي ڳالهه پئي ڪئي. ولي داد وارن جو هر وقت مٿو ڦريل هوندو آ. ڪيڏي مهل به هو ڪجهه ڪري سگهن ٿا. رب ڀلائي ڪندو، تون اهڙيون وايون نه ڪڍ، سڻائي ٿيندي، سڻائي ٿيندي. او ابا! جن جو نه پير هجي نه مرشد، انهن جي لاء ڪيتريون به دعائون گهرجن نه، اثر ڪو نه ڪندن. هلون ٿا، الله نيمڪ ڏيندن، اچ. لک لک مبارڪ هجن رئيس توهان کي لک لک مبارڪون. مبارڪون؟ ته جڙي مبارڪون. اري صحيح هي جو توهان جي ڇوڪري واپس آئي آ، ڀلا ٻڌايو ٿي ڪڏهن ٿا در تي دهل وڄرايو، ڪڏهن ٿا خوشيون ڪرايو؟ ڇا چئي ڙي؟ ها؟ اڃا اسان پنهنجي در تي دهل وڄرائينداسين؟ سڄي ڳوٺ جي اڳيان ڪنڌ کڻي نٿا سگهون ۽ دهل وڄرائينداسين. رس، توهان ته ڇوڪري آڻي پنهنجو ڪنڌ مٿي ڪري ڇڏيو، دشمن جي باقي دانگي ڀڳي. بس هاڻي بس. پنهنجي مطلب جي ڳالهه ڪر. هتي ڇو آيا آهيو؟ بابڙ سائين، درويش آهيان، دعا ڪندوسانء، ڀلا ڪجهه ونڊڙو ته ڪرايو نه. خبر مان توکي ونڊ ڪرايان ٿو، پر منهنجي هڪ ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ. جيڪڏهن تنهنجي رن اسان جي خلاف ڪا به کڏ کوٽڻ جي ڪوشش ڪئي نه ته ان کڏ ۾ مان توهان سڀني کي دفن ڪندس. اڙي هاڻي هلو، ڦٽو. توهان جو غلط مطلب ڪڍندؤ، پر رب جي ذات ڄاڻي ٿي ته منهنجي دل ۾ ڪا به بيماني ناهي، نه ئي پنهنجي ڀائرن جي طرفداري ڪيان ٿي. جيڪر مان توهان کي هٿ جوڙي ڪري عرض ڪيان ٿي ته منهنجي دل ۾ هڪڙو خوف ويهجي ويو آهي. مان نٿي چاهيان ته اسان جي گهر جو ڪو به ڀاتي ڪنهن نقصان ۾ اچي. اسان کي جيڪو ڏکيو وقت ڏسڻو هو نه، اهو اسان ڏسي چڪاسون. هاڻي ڏکيو وقت تنهنجي ڀائرن جو شروع ٿيندو. چاچا، اها تنهنجي سوچ غلط آهي. بس هاڻي بس. تنهنجي مٿي تي ڇا هٿ رکيوسين، تو وري مون کي سمجهائڻ شروع ڪيو. چاچا، مان قسم کڻي چوان ٿي، جيڪڏهن منهنجي ڀائرن مان ڪو به مري پيو نه ته مون کي ايترو ڏک نه ٿيندو، پر جيڪڏهن رستم کي ڪجهه به ٿيو نه ته چاچا مان اهو صدمو ٻيهر برداشت نه ڪري سگهندس. ادا، راڻي صحيح ٿي چئي. ولي داد وارن کي انهن جي نيت تي ڇڏي ڏيو. پلاند ڪرڻ سان اسان جي ٻانهن ٿلهي ڪانه ٿيندي. آئي منهنجي دل تي ڇنڊو ڪو نه پوندو، ڪو نه پوندو ڇنڊو. پر منهنجي دل تي تڏهن ڇنڊو پوندو، جڏهن ولي داد جو پٽڪو ڌوڙ ٿيندو. چاچا، ادا وارن کي مارڻ مان ڇا ٿيندو؟ اسان هن گهر ۾ پوء ويهي سگهنداسين؟ هه، اڄ ڏينهن تائين پوليس ڪنهن کي ڦاهي ڏني آ جو اسان کي ڦاهي ڏيندي؟ چاچا، توهان پلاند ڪندا، وري ادا وارا پلاند ڪندا، پلاند مٿان پلاند ٿيندا رهيا نه ته چاچا هي ٻئي ويڙها ويران ٿي ويندا. تون چئين ٿي ته مان پلاند نه ڪيان ته ڇا تنهنجي ڀائرن جي پيرن تي هٿ رکي وڃي معافي وٺان؟ پر چاچا مون ائين ته ناهي چيو. تو تي اڃا گهر جي پڳ ڪانهي آئي. مردن جا فيصلا انهن کي ڪرڻ ڏي. تون گهر سنڀال. شير خان، اصل حقيقت ڇا آهي، اها توهان هن ساگر کان پڇي سگهو ٿا. مون کي اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته بهاول خان هن کي قيد ڇو ڪيو؟ مون رئيس جي ڌيء سان شاديء کان انڪار ڪيو هو. پر مون ته خبر ٻڌي هئي ته تون دعا کي چاهيندو هئين. مان صرف ان سان گڏ پڙهيو هوس. ته پوء ان سان شادي ڪرڻ جي لاء راضي ڇو ٿئين؟ بندوق جي نوڪ تي. زبردستي شير خان ساگر جي شادي پيو ڪرائي. بهاول خان ايترو ڪيل دماغ جو مالڪ نڪرندو، جانو مون ڪڏهن سوچيو به ڪونه هو. مون جيڪي به ڏنگايون ڪيون نه توهان سان، اهي سڀ بهاول خان اشاري تي. هاڻ جو توهان بهاول خان کي ماري هميشه لاء منهنجي جان ڇڏايو ٿا ته شير خان اهو اوهان جو ٿورو ۽ اهو ٿورو توهان جو زندگي ڀر لاهي نه سگهندس. بهاول خان کي ختم ڪرڻ منهنجي زندگيء جو مقصد بڻجي ويو آهي. اهو. منهنجو تو مٿان ڪو احسان ڪونه ٿيندو. شير خان، بهاول خان ته هاڻي گهر کان ٻاهر ئي نٿو نڪري. نيٺ ته نڪرندو اهو بهاول خان. ڪاڏي ويندو؟ ڪاڏي ويندو؟ شير خان، بهاول خان کي ان جي گهر ۾ مارڻ توهان جي لاء آسان ٿيندو. بهاول خان ايترو وائڙو به ڪونهي جو اسان هن جي گهر ۾ گهري وڃون ۽ هو پنهنجي بچاء ۾ ڪجهه به نه ڪندو. ته پوء هاڻ گهر کان ٻاهر ڪڏهن به ڪونه نڪرندو. نڪرندو. بلڪل گهر کان ٻاهر نڪرندو. اڄ نه ته سڀاڻي انهيء ٻڪر کي شينهن جي سامهون اچڻو آهي. مائي تون خوش نصيب آن، مبارڪون هجنو مبارڪون. توهان ولي داد کي ايڏو بدنام ڪرڻ کان پوء به زنده سلامت ويٺا آهيو. ظالم ته آهن پر ايڏا به ظالم ناهن جو رڍ ٻڪرين وانگر اسان کي ڪوهي ڇڏين. اڃا چوين ٿي پئي ته ايڏا ظالم ناهن. اڙي هڪ چڪر رڳو مولوء سان اربيليء جو نڪاح ٿيڻ ڏي، پوء ڏس ويهي ته هن گوندڙي کي ڪيئن ٿا جانڊهه ۾ وهائين. جي هن گوندڙي کي جانڊهه ۾ نه وهايائون نه ته منهنجو نالو ڀاڳن ڀري مٽائي ڇڏجانء. جانڊهه ۾ وهائيندا؟ ڇت ڀرئي، روڪ مائي ڀاڳن ڀريء کي معصوم ٿي ڊيڄاري. او معصومڙا، توکي ڊيڄاريان ڪونه ٿي، آگاهي ڏيڻ آئي آهيانو، آگاهي ته پنهنجو سر بچاء ڪيو، جيترو ٿي سگهيو نه هتئون نڪري جان ڇڏايو، پير پٽيو. وڃون ته ڪاڏي وڃون؟ در تي بندوقون کڻيو بيٺا آهن، نڪرنداسين دز همراهه ٻيو. ادي، او ادي ڀاڳر ڀري، ڀلا تون اسان جي مدد ڪندينء هتان نڪرڻ ۾؟ انهيء لاء ته آئي آهيان. مان پنهنجي طرفون پوري پوري ڪوشش ڪندس. رڳو توهان پنهنجي جستجو جاري رکو، ڪوشش ڪيو. ادي ڀاڳن ڀري، منهنجو ته دماغ ئي ڪم نٿو ڪري. هاڻي تون ئي کڻي ٻڌاء ته اسان هن ظالمن کان ڪيئن آزاد ٿيون؟ جڏهن ته 24 ڪلاڪ ٻاهر پهري تي بيٺا آهن. توهان رڳو دل ٻڌو، باقي هتئون نڪرڻ آسان آ.